سلام زخبركم تخاتلتنا يوتيوب شانلنا نلوم على زحزنا فصامات سبورت حيزركم مع مسمار قريب لكم نلمكتالكم بخبر عدم قدمي حصرت زيناتات مارك أندر ستيغن أبو حطري كاد بارسلونا كوص زلو تسفاتات أب ميزان تلتلتين አለው حلا ولدات أبركو حدش مارم تمسقات أمو إز جرماناوي أبز قرب أوان عدلنا وانش عالم من معباي بالقاحنا بجيرونا كخي تسمع معيكو أنت نبرة حزقن مخادو بسنكي بقعاتن اتاكاتلانياوت كتشفو نزلو مئتاوي دوموز بزمل كترو فاينانساو عنقفات استحلالخت كوين አለው باريس سان جيرمان أسلطاني لويس إنريكا كابتا كلب كوص مدب كم زلو زقل زنبره قمتات بصنو عصياتو كاب سبين زوص حبريتا اتا أسلطاني حز زلو وعلي مساكتمه كوص كم زوسنه اكو انت جلسو دايركتور سبورت لويس كامباس جن فرنساوين عبيت كلبات نعو نمفرام تاريخاو ناي عدمه مولو وعلي يدلوا كم زلبا يجلص باير مونيك اب اليانز ارينا نحوات كارل نمفرام تحسب كم زلا يجلص اذن جرمانيا عبيت كلبات حزن انشطحاو فينيسنت كاب فرانكفورت الى ما يقبرالو از ود 17 عامت كنفات قعي اب مصا اب غونو انشطحاو كسلف حلم كم زلو تامينو ماريو بالاتولينا مبل 14 كلبنا هيوتو زور كزاز مخانو ناب دبي التفاك اف سي نمقيار اب زعرل زلوان اذا تقعي نبر مانشستر سيتي ليفربولن اب زكرامات ابزي كاب ايطالياويت كلب جونوفا كاب زوص اندحار نص وكيل كوين الله بالاتولي ابز حالفه ورح تقمتن حدا عامت سبورت بناي سيري فريم اكو انت نبر ابو غنويح كصن حيكالن معبال كوعس اجر امريكا اب كال درجه بصحو بمسرت اب قرب اوان كاب زي ايكونومي استغبر مصنعتي از سبورت بيزبول بوليس وصال سايز بصح تفتاو سبورت اتا هاجر كوين الله نامريكا كوعس اجري كوعس سكيتن طراي سيبو بخافيل بغصال عبيت ميجر ليج سوكر استدافع فلوطيو خزدم مالاب زرزر زحزنا مزينا كنسجر ميكيل ارتيتان ارسنال ابز عامت سبورت نوانچا بريمير ليج نمعوات تتصبيتو تصبيت كبقع مخان غريصو ابز حالف حيدت صواتاتات قرب الى كتخيد كلا مبزحتي غزي اب فرق منغدي دلدل بوتاتات حيزا اكوان تصنحت كاب 10 جميرا جن بزي وانچا تقصلالا ارسنال نوانچا بريمير ليج 25 كتعوت مخانه زطراطرا يكونن كاب قربا موادر مانشستر سيتي بشدش نطبي تفلي اب قرمي تسرع الله ارتيتا زمر حقان تاكس كاب حزي كاب زكايرتو 10 شعان تصواتات كلت طراي تسعيرا ابل على درجه زل على كبروسن مكلخات زلوا كوينا 12 شتات دما مزغيبا تنحنا حتى سمين لندن اب كالوت ودراتو ناب صبو درجه يركبو اب تشامبيونز ليج اب معراف ليج اب قدمي تسرع يركبو كاب شدش صواتات شدش عوت بمزغاب فصم كبروسن بمحز اب قربا اوان اب قدماي فرق فصامه كاربو كاب مس تشيلسي كتغطميا بورشا دورتموند نجوبي بيلينغهام دحرتي اب جرمن دخوم جمارو هيوت كتدغفوم خانات فليطو حبخو خو ريال مدريد جود بيلينغهام كام سندرلاند دحري مزوارو اب جرمن حقنيا صلوا كحدر تقاليسو إذا كم زيلن هالو أتاكله باب عقمو ملؤ أمنت كم زلوان مستمنسي المفلاي كم زي قدسان حدش حبريتا يجلس أب كرامات كاب سندرلاند بسلاسن 5 مليون باوند ناب دورتموند استساغاغر كوينو بيلينغهام أسر نايتي وريحاو كسعب يخيل يوزبل تصبيت نيرو جود مس دورتموند 135 صواتات بمكياد 49 شتات امزغيبو نجوبي جن 27 غزي تصاويتو حنت شتا امزغيب بدمر اب 5 ليغ صواتات طراي كجمر كله زحالفه ورحي دما انصار فرايبر بقيح تباريرو حزي دما انا بسقزل زينا قد بمحلافنا ميك شور لايك شير سبسكرايب مغواركم إندريك اب برازيل دحرو وانچا ليغ معتارو اب كرامات 24 كاب بالميراس ناب ريال مدريد فريمو ابناي مجمري عامت سبورت مسلوس بلانكوس اب كله 37 صواتات بمكياد 22 اب لا ليغا حويس 7 شتات امزغيبو يخون امبر اب زعامت اب تحتي الونسو ناي صواتا غزي بعاويو منكاي ترايو إندريك اب تحتين حيال اوارح كاب صواتا وصاي زنبرلو محرمت دحرو محوايو
ኣብ ላሊጋ ቻምፒየንስ ሊግ ብድምር ልዕሊ 100 ደቂቕ ጥራይ ኣብ ኩሉ ጸዋታታት 3 ግዜ ጥራይ ተሳቲፉ ሽቶ ከይመዝገበ ምስ ኮኸባት ቃዒ ኪልያን ምባፔን ቪኒሲየስ ጁኒየርን ንቦታታት ዝግበር ቦርትዖ ንሕንሕ ዕድላት ውሕዳት እዩ ነይሩ። እቲ ኣሰልጣኒ መብዛሕትኡ ግዜ ንጎንዛሎ ጋርሲያ ከም መተካእታ ኣጥቃዒ ይመርጽ። እዚ ነቲ መንእሰይ ኮኸብ ርኡይ ብስጭት ፈጢሩሉ ኣብ መወዳእታ ድማ ንዕብየቱ ክብል ክኸይድ ውሳነ ወሲኑ። እዚ ድማ ንሓላፊኡ ዝርድኦ ነገር እዩ። ኣሎንሶ ኣብ ቀረባ ግዜ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ኤንድሪክ ኣብ ደረጃ ህይወቱ ካብ ብራዚል ናብ ኤውሮጳ ድሕሪ ምምጽኡ ናይ ጸዋታ ግዜ የድልዮ እዩ። ስለምንታይ ከምኡ ውሳነ ከም ዝወሰደን ስለምንታይ ድማ እታ ክለብ ከም ፈረንሳይ ዝኣምሰለ ተወዳዳሪ ሊግ ኣብ ዝያዳ ደቂቓ ኣብ ዝረኽበሉ ክለብ ምዕባሉኡን ተመክሮኡን ጻዕሪ ክትገብር ከም ዝደለየት የርድአን ክብል ገሊጹ። ዋና ስራሕ ኣካየድ ብራይተን ፖል ባርበር እታ ክፍፍል ኣብ መስኮት ዝውውር ወርሒ ጥሪ ይኹን ክራማት ንመሸጣ ከም ዘይኮን ብምጽራር ብዛዕባ መጻኢ ዕድል ካርሎስ ባሌባን ማንቸስተር ዩናይትድ ሓያል መልእኽቲ ሰዲዱ። ጋንታ ዩናይትድ ኣብ ዝወርሒ ዝነዛ ክፍፍል ምፍራም ድሌት ከም ዘለዎ ይግለጽ እኳ እንተነበረ ሲጋልስ ግን ክወጽእ ክፈቕድሉ ሓሳብ የብሎን። ፋብሪዚዮ ሮማኖ ኣብ ወርሒ ታሕሳስ ዩናይትድ ነቲ ልዕሊ 100 ሚልዮን ፓውንድ ዘሕተት ዋጋ ዝነበሮ ክፍፍል ምፍራም ዝብል ሓሳብ ካብ ምዝታይ ኣቋረፅትን ክብል ገሊጹ። ኣብ ወርሒ ጥሪ ግን ዩናይትድ ውዕል ንምእማን ዘጸግም ምዃኑ ቅድሚ መስኮት ክራማት ክትስጉም ትጽቢት ከም ዘይግበረላን ከም ዝተረድአት ይንገር። ፖርቹጋላዊ ሙሉእ ተኸላኻላይ ጃኦ ካንሴሎ ዳግማይ ናብ ባርሰሎና ክዝምበር ኣብ ጫፍ በፂሑ። እዚ ልዕል ደረጃ ዝረኸበ ተኸላኻላይ ኣልሂላል ንዓመቱ ስፖርት 2023-24 ብልቓሕ ኣብታ ካታሎናዊት ክለብ ዘሕለፎ ናብ ካምፑ ንምምላስ ቀዳምነት ሂቡ ኣብ ስዑድ ዓረብ ዝነበሩ ኣጸጋሚ ግዜ ኣቋሪጽዎ። ካንሴሎ ኣብ 2024 ናብ ኣልሂላል ምዝውዋሩ ንሳውዲ ፕሮሊግ ከም ዓብዪ ነገር ዝተረኣየ ኮይኑ እታ ክለብ ንቃዋሚ ዝውውር ምስ ማንቸስተር ሲቲ ኣስታት 22 ሚልዮን ፓውንድ ዝዋግኡ ውዕል ተስማዕሚዓ ኣታው ዘለዎ ውዕል ፈሪሙ ኣብ ዓመት ክሳብ 13 ሚልዮን ፓውንድ ከም ዝረክብ ይግለጽ። ይኹን እምበር ኣብ ሪያድ ዝነበሮ ግዜ ካብ ምቾት ዝረሓቐ እዩ። ዋላ እኳ ኣብ 2024-25 ኣብ ጠቕላላ 31 ጸዋታታት 6 ኣሲስት 2 ሽቶታት ዘመዝገበሉ ጽቡቕ ዓመት ስፖርት እንተሃለዎ ሕዚ ዝካየድ ዘሎ ናይ 25-26 ዓመት ስፖርት ብሰንኪ ኣካላዊ ጸገም ምስ ኣሰልጣኒ ሲሞነ አንዛጊ ከም ዘጋጠሞ ዝግለጽ ውድቀት ጸገም ኮይኑ ኣሎ። ማርከስ ራሽፎርድ ድሕሪ ምእላይ ሩበን ኣሞሪም ናብ ማንቸስተር ዩናይትድ ክምለስ ዘለዎ ተኽእሎታት ኣዝዩ ጸቢብ ምዃኑ ሓድሽ ጸብጻብ ይሕብር። ምክንያቱ ብልቓሕ ናብ ባርሰሎና ንምልኣኽ ዝወሰነ ውሳነ ብናይ ፖርቹጋል ዋና ኣሰልጣኒ ኣይተመርሐን። ኣብ ክንድኡ ድማ ብደረጃታት እታ ክለብ ተመሪሑ። ራሽፎርድ ኣብዚ ክራማት ብልቓሕ ናብ ባርሰሎና ዝተጸንበረ ኮይኑ ኣብ ስፔን ጽቡቕ ግዜ ክሕልፍ ጸኒሑ። ክሳብ ሕዚ ኣብ ኩሉ ጸዋታታት 7 ሽቶታት ከምዝግብ ከሎ 11 ኣሲስታትን ኣመዝጊቡ እኳ እንተነበረ ኣብ ዝሓለፈ ሰሙናት ቅዲ ጸወቱ እኳ እንተዝሓለ ኣብ ዝሓለፈ 6 ጸዋታታት ላሊጋ ሓንቲ ኣሲስት ጥራይ ክገብር ክኢሉ። ሕዚ ድማ እዚ ኣጥቃዓይ ኣብ ቀረባ እዋን ናብ ዓዲ እንግሊዝ ክምለስ ተኽእሎታት ዘይብሉ ብፍላይ ኣብ መስኮት ዝውውር ወርሒ ጥሪ ንራሽፎርድ ምስ ደቂ ጋንቱ ራስመስ ሆይሉንድ አንድሬ ኦናና ጃዶ ሳንቾን ብልቓሕ ንምውፃእ ዝወሰኑ ውሳነታት ብኣሞሪም ዘይተመርሐ ኣብ ክንድኡ ድማ ብምክትላት እታ ክለብ ዝተወሰደ ምዃኑን ጸብጺባ። ብተወሳኺ ድማ ራሽፎርድ ከምዚ ክብል ገሊጹ እቲ ዝደልዩ ኣብ ባርሳ ምጽናሕ እዩ። እዚ ናይ መወዳእታ ዕላማ እዩ። እንተኾነ ግን ኣበርቲዕ ክለማመድን ኩሉ ዓቕመይ ክህብን ምኽንያት ኣይኮነን። እቲ ዕላማ ዓወት እዩ። ባርሳ ዓባይን ፍሊትን ክለብ እያ። ዋንጫታት ክትዕወት ዝተሃነጸት ክለብ እያ ክብል ወሲኹ ገሊጹ። ነበር ኣሰልጣኒ ማንቸስተር ዩናይትድ ኤሪክ ቴን ሃግ ናብ ናይ ቁልዕነቱ ክለብ ኤፍሲ ትዌንቲ ሓድሽ ቴክኒካዊ ዳይሬክተር ኮይኑ ተመሊሱ። ቴን ሃግ ካብ መስከረም ጀሚሩ ካብ ስራሕ ወፃኢ ኮይኑ ድሕሪ ምጽናሕ ንሰለስተ ጸወታታት ጥራይ ናብ ኣዝዩ ሓጺር ዕድመ ዋና ኣሰልጣኒ ባየር ሌቨርኩሰን ኮይኑ ድሕሪ ምእላዩ ሕዚ ድማ ናብ ሆላንድ ክምለስ ወሲኑ። ቴን ሃግ ካብ ምጅማር ዓመት ስፖርት 26-27 ጀሚሩ ብወግዒ ስራሕ ቴክኒካዊ ዳይሬክተር ቅድሚ ምቕባሉ ካብ ወርሒ ለካቲት ጀሚሩ ዳግማይ ምስታ ክለብ ስራሕ ከም ዝጅምር ኣረጋጊጹ። ካብ ትዌንተ ዝወፀ መግለጺ ኤሪክ ቴን ሃግ ለካቲት ሓደ ናብ ኤፍሲ ትዌንተ ክጽንበር እዩ ክስካብ መፋረቕ 2028 ውዕሊ ይፍርም። ቴን ሃግ ናብታ ፕሮፌሽናል ህይወቱ ዝጀመረላ ክለብ ይምለስ።
ኣብ ኤፍሲ ትዌንተ ከም ተጻዋታይ ዓቢ ዓመት ኣስተማቒሩ ኣብኡ ድማ ናይ መጀመርያ ናይ ኣሰልጣንነቱ ቦታ ሒዙ እዩ። ኤሪክ ቴን ሃግ ኣብ ኩዕሶ እግሪ ንምእዋን ዘጸግም ትራክ ሪከርድ ኣለዎ። ምስ ኤፍሲ ትዌንተ ዘለዎ ምትእስሳር ድማ ኩሉ ግዜ ኣዝዩ ድልዱል ኮይኑ ጸኒሑ እዩ። ኤፍሲ ትዌንተ ድማ ከም ኣሰልጣኒ መንእስያት ሓላፊ ኣካዳሚ ከምኡ እውን ተሓጋጋዝ ኣሰልጣኒ ኮይኑ ኣገልጊሉ ብድሕሪኡ ድማ ኣብ ፍሉጣት ክለባት ብሃገርን ብዓለምን ከም ዋና ኣሰልጣኒ ቴክኒካዊ ኣካዳሚ ኮይኑ ኣገልጊሉ ነይሩ። ንሎም ዕለት ዝሓዝናዮም ፍጻመታት ስፖርት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ብኻሊእ ዛዕባ እስካዕ ንራኸብ ሰላም።